صوبائی وزیر زراعت لائف سٹاک فیشز اینڈ کوآپریٹو محب اللہ خان پخپر حلقہ کے مصروف ورس تیر اکڑا دورش شروعات محب اللہ خان پخپل حجرہ کے د سوات د مختلف یونین کونسل سر تعلق لرون کی د وفود سرا ملاقاتوں نا اکڑل مونگ لیو سر پکارو غیر لخ کر پکارو فخر ندر پکارو مونگ للی در پکارو سلوپ زمان مطمئن بے ہمستا محب اللہ اے محب اللہ محب اللہ محب اللہ مختلف یونین کونسلز اولس محب اللہ خان تخپل مسائل پیش کرل مقام محب اللہ خان دے علاقے دخل کو دا مسائلو دا بالفور حرکولو اعلان اکڑو دے خورے بچے زمیر دے زمونکڑو جوندے دیر دس پنو بو شملے پور تکڑے تازے بازے محب اللہ خان پدغا مقا زیاد اکڑا چی پہل کا پی کے آٹ کی با مختلف ترقیاتی کا اونا زر زر شروع کرشی حمزہ یوسف زائی سوات پوسٹ ڈاٹ کام